دا مقدس مہینہ دوستو اپݨے اختتام کوں پڄدا پئے۔ امید ہے کہ ایں مہینہ تہاݙا خوشی نال گزریا ہوسی۔ تے ایندے بعد عید دا تہوار آندا پئے۔ عید خوشی دا ناں ہے اور ساݙا ہک اسلامی فریضہ وی ہے عید۔ عید دراصل انہیں لوگوں کوں عید دے وچ اپݨی خوشی دے وچ شامل کرݨ دا ناں ہے کہ او لوگ جیڑھے غریب ہن، مساکین ہن، تاں ساݙے انہیں لوگوں، اوں طبقے دا فرض ہے کہ جیڑھے کھاندے پیندے ہن، انہاں دا فرض ہے کہ او اپݨے ایں تہوار دے وچ انہیں لوگوں کوں وی یاد رکھن جیڑھے انہیں دے ہمسائے ہن، غریب ہن، انہیں کوں وی ایں خوشی اچ شامل کرن۔ اور میری طرفوں، اشرف مشکور دی طرفوں تمام دوستیں کوں اے عید دی خوشی، عید مبارک ہووے، عید دیاں خوشیاں ڈھیر ڈھیر مبارک۔